وڑیں آیاں مبارکبات پیش کناں۔ واجہ مدعو صاحب، کلاں چہ پیش چونکہ وہد ءَ ما کمکی غنیمت بزاناں، تو مرچی دیوان کہ ورناہاں برجم داشتگ و آیاں کہ سیشن ایر کتگ کہ بلوچی زبان ءَ ما چون پروموٹ بکنیں، چون ما آئی ءَ دیما ببریں، تو منی کلاں چہ پیش چہ شمارا جست اش انت کہ بلوچی زبان آیا گار بئیگ ءِ نیمگ ءَ روگ ءَ انت، زوال ءِ نیمگ ءَ روگ ءَ انت؟ بلوچی براہوئی کہ ما انچو تکانسر ایں، انچو پریشان ایں کہ ما جنزے دیما آرتگ، کوشش کنیں کہ بلوچی براہوئی ءَ زندگ بداریں۔ آیا اے زبان زوال ءِ نیمگ ءَ روگ ءَ انت؟ منتوار، شمئے دیوان منی باز باز منت، شما شرف داتگ۔ تو بلوچی ءَ بہ کناں، براہوئی ءَ اردو؟ شر، شما براہوئی کت کنے، مارا وش۔ آؤ۔ تو بلوچی بھی یا براہوئی، ظاہر ہے بلوچی ارجسٹر زبان ہے۔ اور براہوئی نا رد اٹی دا پاننگ خواہو کہ براہوئی زبان نا بدقسمتی دا مسنے کہ براہوئی زبان ٹی دا وخت اسکا ریسرچ متنے۔ نن اونا اوریجن نا ہیت ءِ کینہ، لیکن نن تو دا رد اٹ دا وخت اسکا دنو بندغ ودی متنے کہ او ریسرچ کیر یا پد براہوئی زبان نا اوریجن نا بابت اٹ معلومداری حاصل کیر۔ اور ہراسکا براہوئی زبان نا تعلق ءِ یا اونا اوریجن نا تعلق ءِ، او بنیادی وڑ اٹ اسہ علمی ءُ معاملہ سے، علمی ءُ ویل اسے۔ لیکن بدقسمتی نن تو دا مس کہ ننا کنڈا علمی معاملہ غاتے ہم پولیٹیکل رنگ و دروشم تننگا۔ اور ظاہر ہے ننا مخلوق پاوال اس، اینو ہم پاوال ءِ، مالداری کریرہ، تو اوفتو نوشت الو، تحریر الو۔ اوتا ادب، رھبند ءِ دوست ءُ مہرواناں، کیچ ءُ تربت ءَ اور اینو ہم زبانی ءُ۔ واجہ بجار بلوچ کماش ءِ پرس ءِ پتر۔ ہمے پرس ءِ پتر ءَ گوں واجہ عبداللہ بلوچ کہ ادارہ ثقافت ءِ ڈائریکٹر انت، آئی ءَ گوں بازیں سرحالاں گپ ءُ تران بوت۔ ءُ اے پرس ءِ پتر ءَ زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی داروکیں بازیں مردمے ءَ بہر زرتگ۔ ءُ ما دیستگ کہ جتا جتائیں طبقہ ءِ فکر ءِ مردم اے پرس ءِ پتر ءَ اتک انت ءُ آتیاں شت۔ اسہ چوکی اس مرے، اسہ بفر اسٹیٹ اس مرے، اسہ کنڈان افغانستان نا معاملہ آک، ایلو کنڈا انڈیا نا۔ انتئے انڈیا اے وختا دنیا نا کل آن امیر ترین انگا ملک اسے۔ تو دا خاطران داڑے انگریز نا قبضہ نا سوب دا ئس کہ جرمن یا زار روس اگہ انڈیا نا کنڈا تمنگ خواہک، اوتیا نگاہ تخک۔ دا خاطران بلوچستان ٹی سوشل ہراکہ تبدیلی اس یا سوشل انفراسٹرکچر اس یا ایجوکیشن اس، دا کنڈا کاریم کننگتو، دا سرکار تے دوٹی ہلنگا اور ٹوٹل بلوچستان ءِ تینا دوٹی ہلنگا۔ تو ہرا وخت کہ انگریز آک بسر تو انگریز یقیناً خوانوکو قوم اس ئس، ریسرچ کریرہ، مخلوق نا نفسیات نا جاچ ہلکرہ۔ تو اولیکو براہوئی زبان نا بابت اٹ نوشتہ کروکا انگریز آک ئسر۔ شرپنداں، نوں ما قلات ءَ سر بوتگیں۔ ہندا ماہر لسانیات ئسر۔ بلے قلات ءَ یک مزنیں قلاتے است کہ آئی ءَ او بسر دا علاقہ ٹی مخلوق نا نفسیات نا جاچ ءِ ہلکر۔ کس پارے کہ براہوئی زبان پنجابی آن خڑک ءِ، کس پارے دراوڑی ءِ۔ تو دراوڑی ہموزے نا اینو دے اسکان بلوچ آ۔ اور داسکا دانا زیہا کرے کس ریسرچ اس متنے کہ دراوڑ نا براہوئی زبان تعلقداری ءِ۔ ظاہر ہے دراوڑ برصغیر ہراکہ انڈس سویلائزیشن اس، اونا بشخ اس، بلوچستان برصغیر نا وخت اس ہم بشخ اس، بلوچستان نا تینا اسہ جتا ءُ چیز اس، افغانستان، ایران و جتا ءُ خطے سے نا مالک اس، جتا ءُ تہذیب سے نا مالک اس۔ کش ءُ نزیک ءَ بلوچ ءِ دودمان ءُ کوہن قدیمی زندمان ءِ پدرند ءُ نشانی گندگ ءَ رسیت۔ بلوچستان ءِ مزنیں میتگ ءَ کوہنیں قلات گوں وتی شان ءُ بالاد ءُ زیبائیں دروشم ءَ بلوچی ڈیھ ءِ براہداریں کہ چرے پرشانیں بالاد ءَ چندے درگیجگ ءُ پجار کنائینگ ءَ اتکگ۔ چندے چیز چہ شوہاز ءُ دیم ءَ آرگ ءَ سر بلوچستان تینے باز بھلو تہذیبی گزرگاہ اس مسنے۔ بلوچستان ٹی اینو ہم بھلو آثار ارے۔ پٹ ءُ پولی نبشتانک ءِ تہا واجہ گلزار رزقی نبشتہ کنت کہ چونائی ءَ قلات ءِ کلات اش کت، کلات ءَ بدل۔ سعد آباد چہ کلات ءِ دمگ ءِ کوہنیں مستریں کوہی ءَ 28 ہنگام آپ ءِ بنمال 145 سیر آباد۔ گزٹیئر 6 ءَ نبشتہ کنت کہ اے کوہن عرب جنرل سعد بن ابی وقاص ہمائی ءِ نام سعد آباد وہدے پجی ءَ پرشتگ سعد آباد ءِ نام کپتگ و نوں ہمے نام ءَ توار پر جتگ۔ البت سرکاری ریکارڈ ءَ کلات کہ کلات سعد آباد کوہنیں دیہات ءِ لٹک ءَ انت کہ ایشی ءِ زمین و ڈگار ایشی ءِ حاکم میر فتح خان گچکی ءِ چک۔ بلوچ نا میڈیم ٹی وی اس، ریڈیو اس، امپورٹنٹ پبلسٹی آرگنائزیشن۔ سعد آباد بازار چہ تربت ءَ دیم پہ کلات ءَ جلال تک ءَ راست ریاست اسے نا آئیڈینٹیکل فریم ورک نا نوشتہ کننگا، ہمو نوشتہ کرسن اور ہمو کاننا اسہ ٹیپ اس۔ ایشی ءِ کوہن دیہات و ڈگار مچ کدہ ہم چہ نجلی ءَ بندات میرپور خاص ءَ روت ءُ آسر۔ اے کہن ءِ سررشتہ بنجاہ سر۔ ایشی ءِ بنداتی بنکار سردار معراج خان گچکی ءِ مراد ءِ محمد بخش ولد بختیار۔ انچوش کہ دیمرئی کتگیں ملک راج وتی پہنچ دم بند جنگ مڈی لیکگ اشانی پہازگ ءِ پجی ءَ گوست ءَ شوہاز، زیک ءَ زانگ ءِ ہاترا جہد ءُ جکانسری کنگ، رپتگیں دار کلاتک ءِ کلات ءُ گوریشی ءَ ہمگرنچیں جاگہ ہم کیچ آرکیالوجی ڈیپارٹمنٹ ءِ کلات ءُ دمبانی بابت ءَ رد ءُ بند داتگیں لڑ ءَ کلات ءِ کلات سیریل نمبر 12، بلے سرپداں ما کلات پاکستان ءَ ادارہ اے بابت لیکن نن اے کنڈ انا ہرا کہ ننا تعلقداری اس، اے کنڈ انا نن اور نن اسہ ہیت اس بنگن اور ہمو ہیت ءِ کرے تو درست انا کہ ہرا متھ آک اسر، دیر مالئی قصہ آک اسر، ہندن اسہ دیر مالئی قصہ اس جوڑ کننگا کہ دراوڑی، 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 دراوڑی۔ لیکن کاریم if, research if, اور ارٹمیکو ہیت دادے اگر براہوئی زبان دراوڑی کے تو گڑا جنداک ہم دراوڑ نہ جی، نن دراوڑ اف۔ دا ممکن اف۔ دراوڑ نے تو دراوڑی نے۔ اور دراوڑ ہرا دو اینو ہم کہ دلت آک کو، ہرا کہ شیف ذات آک کو، ہرافک غلام داری تہذیب نا بشخ مسر، غلام کننگا، اوفک ارے ہمو اینو کسر، ڈریویڈینز آک کسر۔ اگہ داڑے کاریم کننگ نا ضرورت ءِ تو داڑے ننے کل آن مست داخس و بھلو کیلیبر نا بندغ ودی کروئی ءِ کہ ہرا ریسرچ نا بنیاد آ براہوئی اوریجن ءِ پٹر۔ انتئے کہ ہزار آ سال آتا تہذیب، بھاز انگا گڑاک گنہگار مسنو، بھاز انگا گڑاک پٹوئی ءِ، اور اوڑکن سائنسی بنیاد آ کاریم کننگ نا ضرورت ءِ۔ اور اوڑکن آرکیالوجسٹ اور آرکیالوجسٹ نا اسہ ٹیم اس مرے۔ انتئے ہندوستان زمانہ اس کہ ہر کس انت پارے دنیا منا، دنیا اینو ریفرنس پارے، ایویڈنس پارے۔ موہنجو داڑو نا بارو اٹ ہم کلیم کننگک کہ ثبوت کس ءِ تو، مہرگڑھ نا بارو اٹ ہم کلیم کننگک ثبوت کس ءِ تو، تانکہ ایویڈنس if نن پاننگ کپنہ، لیکن دا پاننگ کینہ کہ بلوچستان بنیادی طور آ تہذیب آتا گزرگاہ مسنے، بھلا بھلا تہذیب آک داڑے ودی مسنو، لیکن داڑان مستی کاریم کننگ نا ضرورت ءِ۔ ہندن بھاز انگا ہر علاقہ ٹی نن تو دمب آک اریر، آثار آک اریر، بھاز آک زیات مسنو۔ ہراکہ گڑاس خزانہ نا شوق اٹ، گڑاس مختلف حوالہ ٹی نن برباد کرین، دا بھاز بھلو قومی اثاثہ اس۔ ایون ننا ہراکہ دا دمب آتیا ہراکہ ننا اینٹیک آک پیش تمرہ، کوئٹہ نا جناح روڈ آ عام سودا متنے۔ مطلب اسہ تہذیب اسے نا ہزار آ سال ئنا آثار آک عام سودا متنے، ہر لکھوکو کس۔ اور ارٹمیکو پاچہ نا دا ہیت کہ براہوئی زبان نا بارو اٹ یقیناً ننے گڑتی ارے۔ انتئے کہ اینو نا دور گلوبلائزڈ مس تے، عالمگیر مس تے، انفارمیشن ٹیکنالوجی نا زمانہ مس، تو براہوئی زبان یلغار اس ارے۔ اور نن بدقسمتی اٹ ہرا کہ ننا فوکلور ءِ، نن اودے مچ کننگ کتون۔ اینو نن تو آخریکو نسل بچانے، ہرا ننا ووکیبلری تے چاہک، ہرا ننا روایت آتے چاہک، ننا متل وساہت آتے چاہک، ننا خلقی شاعری ءِ چاہک، ننا خلقی قصہ ءِ چاہک، لیکن اینو ہم داڑا کاریم مننگ اٹی اف۔ اور بلوچستان بھاز تالان علاقہ اس، داڑکہ بھاز وسائل نا ضرورت ءِ، تربیت یافتہ آ بندغ آتا ضرورت ءِ کہ داتے اول پریزرو کننگے، اوکان پد داتے نوشتہ تخنگے۔ اور اگر دا وخت آ ہم دا کاریم متو تو نن تینا زبان نا ایک بھلا بشخ ءِ گیرام کرو۔ نن تینا ووکیبلری تے تپنہ، نن تینا مخلوق ءِ تپنہ، نن تینا مخلوق نا مزاج ءِ، نفسیات ءِ تپنہ۔ ڈینس گرے اینو 150 مالو اسہ کتاب اس لکھا، The Life History of Brahui۔ نن اینو ہمودے خوانن، نہ اوٹی کمی کرین، نہ گیشی کرین۔ تو قوم آک یا زبان اینو نا اگہ دور اٹ زندہ مننگ خوارہ، اوڑکن ہراڑے نوشت نا ضرورت ءِ، اوڑے مارکیٹ نا ہم ضرورت ءِ، اوڑے میڈیا نا ہم ضرورت ءِ۔ بلوچ نا بدبختی دادے کہ بلوچ میڈیا مارکیٹ ءِ، بلوچ داسکان شار کوئٹہ، بلوچ نا نمائندگی نا شار ءِ، اوڑے داسہ افغان مہاجر نا پاپولیشن ءِ، بلوچ کل اقلیت چناتے بس ننے آن دا پین سے کہ پولیٹیکل بنیاد آتیا مینیپولیشن کننگک یا اسہ آبادی ءِ تخنگک، لیکن بلوچ اقلیت نا چناتے بلوچستان اٹی اسہ تو دا بھلا ویل ءِ، ارٹمیکو دادے مارکیٹ نن تو اف۔ کوئٹہ ٹی مارکیٹ ڈومینیٹ کیک پشتو، ظاہر ہے پشتو مارکیٹ پشتو لینگویج تیرہ ہونا چاہیے۔ مسٹمیکو دادے میڈیا نا، نن تو اخبار اسہ نن تو چینل اس ہم اف کہ نن تو پان کہ بلوچ آتا نمائندہ مرے یا ننا زبان۔ تو دا حالت اٹی دا گڑتی کرے، اگر نن سنبھال کتون براہوئی زبان میوزیم نا زبان سمجھ کے دا ننا ذاتی رائے۔ جی۔ بالکل ڈاکٹر صاحب، منت وار۔ ڈاکٹر صاحب، چو گوشے کہ تانا اے نہ کہ ما بگوشیں کہ ہما انگریز کہ اتکگاں، آئی ایسٹ انڈین کمپنی ءِ دور ءَ یا ایشی کہ جاسوسی صورت ءَ آیاں بلوچی یا براہوئی زبان لگتمال کتا، آیاں وتی مول مراد ءَ کارمرز کتا۔ چوش نہ کہ ما بایدیں کہ وت برندیں دست ءَ دست ءَ ایر بکنیں کہ دری مردم بیا مئے زبان ءَ پروموٹ بکناں و ترقی بدیاں۔ بچار کس کسی کموار نہ انت۔ ہر کسی وتی مقصد و وتی مول مراد ءَ کارمرز کنت۔ اگاں ما برندیں کہ جی انگریز ءَ ہرچ گپے کتا، ہرچ کارے کتا، یا رابرٹ سیڈول ءَ ہما زمانگ ءَ یا ایدگہ آیاں تجارت یا سیاست یا جاسوسی کتا، ما آیانی مستند قرار بدیں۔ مرچی اگر ما بلوچی و براہوئی زبان ءَ کار مکنیں، گڑا یقیناً ڈاکٹر صاحب ءِ گپ بالکل بجا انت، گڑا مئے اے زبان میوزیم زبان قرار دئیگ بینت۔ بلے چونکہ مئے ورنا ہمے بیدار انت، جہد کنگا انت، و شپ روچ محنت کنگا انت، وتی زبان ءَ دیما آرگ ءِ کوشش کنگا انت۔ واجہ اسحاق صاحب، چہ شما جست اش انت کہ مرچیگیں دور ءَ چونکہ ما گندگا ایں کہ یک دنیا سک تیزی ءِ سرا دیما روان انت، لائک اے گلوبل ولیج جوڑ بیگ ءَ انت۔ تو اے دور ءَ اے تمامیں چیزاں دیما ایر بکنیں، ما بچاریں، گڑا اے نیام ءَ بلوچی زبان ءِ وجود کجا حد ءَ سر بوتگ؟ منتوار ڈاکٹر صاحب، درستاں چہ پیسر بلوچ اسٹوڈنٹ کونسل ءِ دوستانی منتوار۔ مئے کماش، مئے واجہ یوسف مسیح خان صاحب مئے دیوان ءَ نشتہ۔ اور جتا جتائیں یونیورسٹیزانی مدبر اسٹوڈنٹ۔ ڈاکٹر صاحب، اے کہ تئی جست ایں، چونکہ منظور صاحب ءَ براہوئی و بلوچی ءِ حوالہ ءَ پس منظر ءَ بازیں یک کھلے پچ کت، اے سرحال انچیں کہ ہمینچو دیما تو شت کنئے روئے، خاص کر بلوچی و براہوئی ءِ۔ وتی سوال، استیں وہدا بلوچی ءَ ما کجا گندیں؟ چہ یک نیمگے وا مئے کرا یک طبقہ فکری است کہ آ خوش پہمی ءِ شکار انت، آ مارشی کہ مئے زبان ءَ چہ باز دیمروی بوتگ۔ مئے زبان سوشل میڈیا ءِ تہا کارمرز بوگ ءَ انت۔ جتا جتا فورمانی سرا ہبر بوگ ءَ انت۔ کراچی یونیورسٹی ءَ کہ استیں شما یک جہدے کتا کلاس گرگ ءَ یا سید ریفرنس لائبریری ءَ وانینگ بوگ ءَ ایں و کتاب مزنیں کساسے ءَ چاپ بوگ ءَ ایں۔ سالے کساس 100 یا 200 کتاب چاپ بیت۔ آ دگہ گپے کہ تئی وانوکانی کساس چنچو۔ بلے من سرپد باں کہ اگاں تو 950 ءِ زمانگ ءَ کہ یا 49 ءِ زمانگ ءَ کہ ریڈیو ادا کراچی ءَ کہ پچ بیت، انچو ڈاکٹر صاحب گوشگ ءَ کہ بلوچی ءَ یا اودا کوئٹہ ءَ پدا رندا 51 ءَ، 51 ءَ چہ پد ادا شفٹ کنگ بیت، کوئٹہ ءَ برگ بیت۔ من سرپد باں کہ مئے زبان ءِ بابت ءَ آ وھدی ہم بیگانگی بوتہ ءُ مرچی ہم بیگانگی ایں۔ ما چہ وتی زبان ءَ دنیگت ءَ بیگانگ ایں۔ اے واسطہ کہ منی تئی عام مردم، عام مہلوک کہ است ایں، آئی ءَ گوں زبان ءَ ہاسیں دلچسپی یے ءُ ہاسیں ہمگرنچی یے نیست ایں۔ زبان ءِ سرا ہما مردم کار کنگ ءَ آں کہ آ یا تو وت شاعرے، وت نبشتہ کارے، یا کہ آ یک وتی ہما ڈیپارٹمنٹ ءَ گوں ہمگرنچیں کارے کنگ ءَ انت۔ بہ پرکن براہوئی ءَ ڈاکٹر صاحب وتی ڈیپارٹمنٹ ءِ ہیڈ انت، تو آ جہد کن کہ وتی ڈیپارٹمنٹ ءَ براہوئی ءَ پروموٹ کنگ ءِ ہاترا کجام نہ کجام جاگہے ءَ راہے پیداک کت بکن ءُ مردماں سکین داں ءُ نبشتہ کن۔ تو 950 ءَ چہ پد کہ تئی زبان باقاعدہ نبشتاری رنگ ءَ تو آئی ءَ گندئے، اومان ءِ شکل ءَ، سوغات ءِ شکل ءَ یا بلوچی ءِ شکل ءَ کہ کئیت انت، آ دروشم ءَ کئیت انت، دیم ءَ تئی کرا نبشتہ باں۔ آ زمانگ ءَ ہم تئی نبشتہ کار لہتے مردم انت، بلے اے ادبی جنز ایوک ءَ لبزانکی جنزے نہ بوتہ، ایشی ءِ پشت ءَ راجمانی ہم یک سکینے گون بوتہ۔ گل خان نصیر ءِ وڑیں مردم آ بوتگ انت کہ آہاں شعر نبشتہ کتہ ءُ قوم ءَ وتی راج ءَ سکین داتہ ءُ اے کار دیم ءَ بران کتہ۔ بلے تو بدبختی ءَ بچار کہ ادا کہ وہدے کراچی ءَ 2 سال ءَ بعد ادا ریڈیو بند کنگ بی، ادا شفٹ کنگ بی، کوئٹہ ءَ برگ بی، تو پانیں ریکارڈ ءَ بچار کہ ترا یک اسٹیٹمنٹ چیزے دست یا دست نہ کپی کہ یک بلوچے ءَ احتجاج کتگ کہ اینچو لکھ بلوچ ءِ ادا توار ادا ریڈیو ایں، آ کہ است ادا چہ برگ بوگ ءَ یا بند کنگ بوگ ءَ ایں کہ کوئٹہ ویلی بس بی بلے اے بند بہ بی۔ ترا کتابانی تہا، ترا کسے میگزینانی تہا، ترا اخبارانی تہا، اگاں شاذ و نادر یک دو مردم ءَ اگاں چشیں اسٹیٹمنٹے داتا و داتا، بلے چشیں مزنیں توارے چست نہ بوتگ کہ تئی ادا توار بند کنگ و برگ بوتگ۔ ہو، پدا ما کائیں 960 ءِ زمانگ ءَ و ایشی چہ پد 70 ءِ زمانگ ءَ کہ ادا صدیق آزاد و ڈاکٹر حکیم بلوچ و دگہ مئے سروکیں نبشتہ کار بوتگ انت کہ آ ادا وت کراچی ءَ وانگ ءَ بوتگ انت، ڈاکٹر نعمت اللہ گچکی اور واجہ امان اللہ گچکی صاحب، آہاں کہ استیں ادا بلوچی ءِ بابت ءَ کار دیما بران کتا و سکین دیان کتا و رندا پدا کوئٹہ و دگہ نیمگا کار شتگ۔ بلے تو بچار کہ تئی 80 ءِ زمانگ ءَ، من باز رندا بازیں فورمانی تہا اے گپ جتگ کہ تئی 80 ءِ زمانگ ءَ تئی کتاب چاپ بی، 500 تاک چاپ بی۔ ما کہ استیں ترے گوشیں کہ بھئی بلوچ بلائیں قومے، دنیا ءَ شنگ و شانگیں، آ کہ استیں اربانی حساب ءَ، کروڑانی حساب ءَ، لکھانی حساب ءَ شنگ ایں۔ بلے ما ترا باور کن، منی زند ءَ ایز اے یک شاعرے، یک نبشتہ کارے، باز رندا اے گپ ءِ گوشگ لج کن کہ منی زبان ءِ چاپ بوؤکیں کتاب 500 یا 1000۔ یک قومے ایوکا کراچی ءِ توکا گوشنت کہ 40 لکھ ءَ چہ برز بلوچ نشتہ، کراچی ءِ جتا جتا دمگاں نندوک انت۔ اگاں ما اے یکیں ٹکر ءَ ادا چہ بگر رمضان صاحب ءِ لوگ ءِ نزیک ءَ برو ایں، ادا منی ہیال ءَ 90 درسد آبادی بلوچانی انت، کراچی ءِ اے دمگاں بل۔ 980 ءِ زمانگ ءَ تئی کتاب، 500 کتاب چاپ بی و بیا کہ مرچی 2021 ءَ تئی کتاب ہم 500 کتاب چاپ بی۔ گڑا منی گوشگ ءِ مراد ایش انت کہ تئی زبان ءَ آ وڑا کہ دیمرئی کنگی بوتہ، ترا وانوک نیست انت، ترا ہبر کنوک نیست انت و آ جاگہ جاگہے کہ توارے در کیت آ کجام وڑا گٹگیر کنگ بی، آ دگہ کسہ ئے۔ نوں ما منی ہیال ءَ اے وش پہمی ءِ توکا بوت نہ کنیں کہ مئے زبان ءَ دیمرئی کتہ۔ البتہ نوکیں زمانگ ءِ توکا نوکیں ٹیکنالوجی اتکا، آئی توکا سوشل میڈیا کسے اتکا، اے گلوبل تک ءِ تہا، اے کسے تچ و تاک ءِ تہا بلوچ ءَ یک نہ یک جاگہے ءَ وتا سر کنگ ءِ جہدے کتہ، وتی آئی ءِ توار انگت ءَ دور شتہ۔ یک وہدے اگاں ڈاکٹر صاحب ءَ یک آرٹیکلے نبشتہ کتہ، توار اخبار ءَ یا یک دو اخبار ءَ چاپ بوتہ، آئی ءِ وانوک بوتگاں، یکے روچا نہ، بلکہ اخبار دومی روچا ما وتی دمگے گپا کناں کہ اودا کہ اخبار سر بیت۔ بلے مرچیگیں دورا کہ سوشل میڈیا ءِ زمانگ ءَ، خصوصاً فیس بک و دگہ فورم استاں کہ اودا مئے ہما کماشیں مردم ہم لکھگ یلہ داتا، نبشتہ کنگ یلہ داتا، آ گوشہ نشین بوتگاں۔ بلے ہما نوکیں مردم کہ نبشتہ کنگا، سوشل میڈیا ایز اے ٹول کارمرز کنگا، البتہ اے ٹول شریں وڑے ءَ کارمرز بوگا ایں و ہما نبشتانک یا گپے یا تقریرے یا کلہے یکیں ساعتا دنیا ءِ اے سرا چہ آ سرا سر بوگا ایں۔ اے منی خیالا مہربانی نوکیں دنیا ءِ انت۔ باز منت واجہ اسحاق صاحب، باز جوانیں اندازے شما سرپدی دات کہ ما اگر 60 ءِ دہاکا بچاریں، اگر پنسل کتاب چاپ بیتا و مرچی 2021 ءَ پدا ہم پنسل چاپ بیگے، گڑا بژن ءِ گپ ایں۔ دنیا دیما روگ ءَ، ٹیکنالوجی، سائنس دیما روگ ءَ، بلے بلوچ ءِ زبان گوشگ زاناں کہ منجمد بوتا، جمود ءِ شکار ءَ۔ پدا دومی گپ ایش کہ ما ابید چہ کراچی ءَ، چونکہ کراچی ءَ چونکہ واجہ گوشت کہ 40 لکھ ءِ آئی ءِ پاپولیشن ءَ، بلے بلوچی زگرے یا شرے گپ جنوک یا براہوئی ءِ زگرے گپ جنوک منی ہیالا لنکوانی سرا حساب نہ بنت۔ تو اے گپ وت بژن ءِ گپ ءَ۔ یک زمانگے بیتگ کہ واجہ سید ادا بیتگ کراچی ءَ، لیاری توکا۔ پدا آ دور گوستگ و پدا اتکا بانو دشتیاری ءِ دور۔ پدا ما گندیں کہ ہمدا استاد ستار، جاڑو، آئی ءَ چہ پیش واجہ فیض محمد بلوچ، ہنیگیں دور ءَ ما گندیں کہ چند سال پیسرا شہید قندیل صبا دشتیاری صاحب، پدا ما گندیں کہ ہنیگا کہ واجہ اسحاق خاموش و ایدگہ مردم وتی وس واکا کار کنگا انت، بلے گندیں کہ زبان است انت، ماتیں زبان انت۔ ادا ما گندیں جنیں آدم گوشے زاناں چمے چیشی ءَ چہ مبرا انت۔ باید انت کہ لوگانی توکا حتی الامکان کوشش بکنیں وتی زبانا پروموٹ بکنیں، وتی زبانا گپ بجنیں۔ واجہ ڈاکٹر منظور صاحب، پدا کائیں شمئے نیمگا۔ زبان کجام بہ بیت، بلوچی بہ بیت، بلوچ زبان انت، براہوئی بہ بیت، بلوچ زبان انت، ہمے بلوچ سرائیکی ہم گپ جنت، فارسی ہم گپ جنت، عربی ہم گپ جنت، جدگالی ہم گپ جنت، بلے آ قوم بلوچ انت۔ زبان مختلف آئی انت۔ منی جست شمارا چش انت، کجام بھی زبان بہ بیت، تا آ وہدی گراس روٹ ءَ، وانگجاہاں، اسکولاں، ہما تعلیمی ادارہ کہ پری پرائمری، پرائمری انت، اودا اگاں بلوچی براہوئی وانینگ مہ باں، گڑا تو چی مول مراد منی ایش کہ گڑا شما چی سرپد بئے؟ ما کائیں اے سراں پیری نیم براہوئی بلوچی شریں گپ جت کت کنیں یا نبشتہ کت کنیں؟ آیا بلوچی زبان، براہوئی زبان پرچے اسکولاں وانینگ بیگ ءَ؟ گڑا ما گلہ کنیں کہ جی مئے زبان دیما نہ روت۔ منتوار۔ اصل گپ ایش انت کہ اگاں ما چاراں، اگر تو من پیش گوشت کہ یک علمی وڑا کار کہ بی، یک زبان، سولائزیشن یا چارگ بی کہ تئی روٹس کجام انت۔ بدبختی ءَ من سرپد نہ اوں کہ بلوچاں گوں اے کیلیبر ءِ مردم اکیڈمکس ءِ توکا یا اکیڈمیا ءِ دنیا ءَ موجود انت۔ شاعری دگہ گپے، او فکشن دگہ تخلیق ءِ گپے، لیکن ریسرچ بالکل یک جتا یک ڈومینے۔ آ ضروری نہ کہ یک مردم شریں افسانہ نگارے، شریں ناول نگارے، شریں شاعرے، آ شریں ریسرچر ہم بوت کنت۔ تو اولی گپ ایش کہ بلوچ ءَ اے روایت کدی اتکگ۔ نوں اگاں ما وتی حوالہ ءَ گپ کناں تو ہمے بلوچستان یونیورسٹی ءَ 2014 ءَ باقاعدہ اے شروع بوتا کہ جی شما کہ استے ایم فل، پی ایچ ڈی بکن اور ریسرچ میتھڈالوجی دلیلی کس نہ زانت کہ مئے ریسرچ میتھڈالوجی چے بلائیں، چون آ کہ استے تئی ریسرچ ءَ کار دنت۔ تو اے بالکل یک شروعات گوشے، تو آ شروعات توکا مارا اے وڑیں تھیسس کائے کہ ما زاناں کہ آ ریسرچ میتھڈالوجی یا آ کہ ریسرچ ضرورت ءَ پورا نہ بوگ ءَ، پرچے کہ ہمے کو روایت بوتا۔ تو علمی حوالہ ءَ ڈسکشن یک دگہ گپے، دگہ ادا بدبختی ایش کہ تئی ادب بی، تئی نبشتانک باں، تئی کسے زبان گپی، آ پولیٹیکلی آئی کسے استعمال بی۔ اچھا، ہما شروع ءَ کہ آواز ءَ کہ ریڈیو ءَ کہ من اتکا و منی تعلقداری بوتا، تو ہمے سجے کہ رائٹرز بوتگاں، فکشن یا شاعری شروع ہمے بوتگاں۔ انفراسٹرکچر کم بوتا، ماہر لسانیات انچو باز، لیکن ریئل لنگوسٹک سائنس شعبہ ہے، اے عمر لگی۔ اگر فرض کا من کار شروع کناں براہوئی ریلیجن سرا، منی عمر گوزی، اے کار ہلاس بوت نہ کنت۔ بلائیں ہزار سال تہذیب ہے اور تنیگی تو ما اسٹارٹ نہ بوتاں۔ تنیگی ہماری جست اور ڈسکشن ہم نہ تھا کہ بھائی ریلیجن کجام، ہرچی کہ نوشتہ بوتگاں۔ تاریخی حوالہ، چہ براہوئی ء، چہ بلوچی ء، اے قیاس بوتگاں یا کون ہرچی کہ نبشتہ کتگ، کس سرپند بوتہ نہ بوتہ، وتی حساب ء ٹرانسلیٹ کتہ و نبشتہ کت۔ نوں یک ریسرچر ء خاطر ء کم از کم پنچ شش زبان زانگ، مطلب آ بیت کہ بالکل آ عبور بہ بیت۔ نوں ہما پرشین نظرانداز کت نہ کنت۔ عربک لٹریچر ہم نظرانداز کت، ایون کہ افغانستان، افغان قوم کہ نبشتہ کتہ بلوچانی بابت ء آ ہم تیار نہ کتہ، یا ایرانی مکارچی کہ نبشتانک است یا نبشتہ کتہ، نوں ہمے کرا اے وڑیں مردم کجا انت کہ آ at a time English, Urdu, پرشین، عربک، پشتو، دری، بلوچی، براہوئی، ماہر بہ بیت، اے کہ ما نوں من گپ کنگ ءَ اوں، من بلوچی لٹریچر ءِ مردم نہ اوں، من گپ کت کناں، اے دگہ گپے، لیکن لٹریچر ءِ وتی زبان بھی جدا بیت۔ یک تو اے معاملہ کہ ہما تا ریسرچر، ہاں، انچو تو آخر ہما ماہر، ہما باز، ماہر انسانیات، ماہر فلکیات، ماہر فلسفیات، ماہر اے وڑ باز، اے چیز تو ہما باز ہمیں۔ تو یک گپ ایش انت کہ کجام جو یک نیشن یا نیشنلزم انت، ہما گپ تو کناں، لیکن چی تو مردماں کہ نیشن یا نیشنلزم ءِ باروا سرپد انت۔ بلوچستان ءِ توکا یا بلوچستان ءِ جہد یا بلوچانی جہد، ہسٹری، ثقافت، مطلب ڈنی مردم نبشتہ کنگ ءَ، کتاب نبشتہ کنگ ءَ، ریسرچ کنگ ءَ، لیکن آ بلوچستان دنیا ءِ توکا مشہور ہے نیشنلزم ءِ حوالہ۔ لیکن ہما چیز مردماں کہ نیشنلزم ءَ زاناں، انچو کہ سیونٹیز ءَ یک فیشن ءَ اتکا، سوشلزم ءَ اتکا، اور ہما چارتا درا مردم سوشلسٹ بوتا، کمیونسٹ بوتا، کامریڈ بوتا، نوں چارتا تو تبدیلی جوڑ بوتا۔ تو ایشی مطلب ہے عام سطحی ءَ سرپد نہ بوتا، اے ہم۔ پرچے کہ اے ہمے ہرچی کہ گپاں، اے سنی سنائی گپ۔ من تئی شتہ تو آئے گپ کو، آئے گپ کو، ہما اے گپ کو۔ لیکن وتی فکر و وتی خیال یا یک نظریہ بابت ہمے وتی اسٹڈی چین کسے ہما چین ءَ زاناں۔ نی ہما درا نیشنلسٹ۔ یعنی جست بی کہ نیشن چی، نیشنلزم چی، نیشن پیش اتکا، نیشنلزم اتکا، بلائیں ڈیبیٹ چی۔ لیکن چین کا مطلب ہے۔ پتا پتا بوتا بوتا، حال مارا جانے، جانے نہ جانے، باغ گل تو سارا جانے۔ دنیا زانی بلوچ، لیکن ہما نہ زان۔ ادا مارٹن اتکا، آ ٹائم کہ بیک ٹو the future نوشتہ کرے، کوئٹہ اتکا۔ آ زمانہ 2000 چہ پیش، صدی پیش کرتے۔ آ زمانہ ءَ کہ سوکاٹ کہ پارلیمان سسٹم چلگا۔ وقت ءَ ہمیں وہ پریس کلب ءَ ملاقات کو۔ خوشی ہے، بلوچ نیشنلزم و مزنیں دنیا ءِ توکا گپ ہے۔ لیکن من ادا کہ شما بہ انگریزی اخبار میں تو ہما کرنی تو ہما گوشت نہ کہ بھائی ہمیں کرا اردو ہم نہیں، براہوئی ہم نہیں، بلوچی ہم نہیں۔ اور اگر براہوئی بلوچی ہستے تو بنی نہ۔ آ صرف ایڈورٹائزمنٹ خاطر چاپ کن، یہ کار۔ اودا کیش کنی من براہوئی زبان سے کار کنگ ءَ، من بلوچی ڈیلی کشتگ، لیکن آئی لیڈرشپ چی بس زیرو وجہ سے صرف ایڈورٹائزمنٹ نو عام راست ہوتا۔ تو شروع ءَ کہ راج چیز اتکا، اے وڑ اتکا۔ ہمے کرا یونیورسٹی نہ بوتا، ہمے کرا نوشت زانتی روایت نہ بوتا۔ تو اے مردم کہ ریڈیو جوڑ بو، ٹی وی جوڑ بو، ڈنی مردم اتکا، پنجاب ءَ چہ، اسپیشلی مہاجر، پرچے وانوکیں مردم بوتا۔ ایشی ہمراہی ءَ کہ مئے کہ نوں مزنیں مزنیں گپ کہانی وڑ، زاناں ہچ نہ کہ اے ہمیشہ تو ہوار بوتہ یا سی آر ایس ءِ وڑ مردم اتکہ و چار گپ کرتہ و سوشلزم جوڑ بوتہ۔ تو ادا اے اتکہ اور ادا ادب فکشن ءِ گپ اے وڑ ءَ بس سر بوتہ۔ آ زمانگ زمانہ اردو لٹریچر ءَ علی پسندی زمانہ بوتہ، منٹو ءِ گودی بوتہ، فیض صاحب ءِ مزنیں نام بوتہ جاگہ، لیکن فیض صاحب بنیادی چی نبشتہ کتہ، آئی ذہنی سروکار چی انت؟ تنقید است کتہ۔ منٹو، کمال چی، منٹو چی بلائیں؟ اگر تو یہ حوالہ سے نشتہ حوالہ نہ زان، غالب مثلاً زان، لیکن ہما گپ کنا، چہ کہ ہما پورا چیز زانا، ہما آرکیالوجی زانا، ہما تاریخ زانا، ہما سوشلزم زانا، ہما نیشنلزم زانا، ہما ترجمہ زانا، ہما کل چیز زانا۔ لیکن حقیقت ایشی کہ ہما ہچ نہ زانا۔ اور ہمیں بربادی یہ ہوتا کہ یہ بڑے سوکار پڑھا لکھا طبقہ کہ ہستا، چاہے ٹیلی ویژن ءِ پروڈیوسری ءِ نام ءَ، ریڈیو ءِ اسکرپٹ رائٹر، اناؤنسر ءِ نام ءَ، اے جوڑ بوتا رائٹر، اے جوڑ بوتا دانشور۔ اور اے ہمارا انچو اے سبق ءَ داتا، یک تو خوف، بزدلی، سینسرشپ، اے درا چیز لگتا۔ اور ادب چے بھی تنگی اے ڈبیٹ ہم ہمیں ادا نہیں۔ وہدے کہ ادب ءِ ڈبیٹ کنگ ءَ، ادب کہ استیں کجا کجام تحریک ءَ شتا، نوں کجا سر بوتا، اگر نوں ہما گوشگا کہ ما پہ جدیدیت ءَ، ٹھیک، ہما نہ زاناں، ادا کس نہ زانی کہ ما پہ جدیدیت چے بلائیں، جدیدیت چے، ترقی پسندی چے، رومانسزم چے، کلاسیکیت چے۔ تو ادا ہما بنیادی سوال واجہ ادریس خان ءِ بنیادی سوال ءِ سرا ہما ایر نہ کتگ یا اے کالونائزڈ قوم بی، آئی ادب چون بی، آئی نوشتانک چون بی، انچو شما شر گوشتا کہ ڈنیں مردم کہ دگہ قوم باروا نوشتہ کن، آ تئی باروا، تئی کسے خاطر نوشتہ نہ کن۔ آئی ایڈن کسے آئی توکا مفادات ہوں۔ انچو ہما مثال داں ایڈورڈ سعید ءِ۔ ایڈورڈ سعید ہمے کار کرتا کہ یورپ اکیڈمیا باز مضبوط آیا، مطلب آ انچو، مطلب اورینٹلزم نوشتہ کرتا اور اے لفظ دیر کرتا۔ تو آ پورا یورپ اکیڈمیا توکا بلائیں ہلچل پیدا کرتا۔ اور نیشنلزم ہم دوبارہ کہانی کہ نیشنلزم ظاہر ہے نیشن تصور زیادہ تر 200 سال کی خاصا وقت ہے۔ ما وا اے نہ زاناں کہ فلاں مردم آ ایشی دیما آورتگ، اے زیات زیات 200 سال بیت کہ تصور پاکستان انقلاب یا صنعتی انقلاب رندا اتکا۔ اور آئی توکا صرف یک لینگویج کستے مرکز نہیں، آئی توکا آئیڈیالوجی کہتے، آئی توکا تئی جغرافیائی حدود کایاں، تئی سیاسی مفاد کایاں، تئی جنگ کایاں، تئی ہون قربانی پورا ہوار۔ گڑا تو یک قوم ئے۔ اور نیشن ءِ تصور ءَ پیش یک فیلنگ بوتا، نیشنلزم آ فیلنگ کریٹ بوتا۔ گڑا اے نوآبادیات کہ بظاہر آزاد بوتا، تو آ چے بوتا کہ پیش ءَ یک نیشنلزم فیلنگ اندر ءَ موجود بوتا۔ اور بلائیں بلائیں امپائرز کہ آ شتہ گار بوتا۔ اور دومی نیمگا ما اے ہم چارگا اوں کہ یک نیمگا نیشنل فیلنگ بلائیں بلائیں امپائر بوتا، عرب کشتا، دومی نیمگا بلاکس ہم جوڑ بوتا، چونکہ یورپی یونین، کویت، دگہ اے کہ استیں سیاسی مفاد ءَ دنیا ءِ توکا یک ملک سروائیول گران۔ تو ہمارا اے ہم، اے ٹاپک ءِ سرا ہم ہما گپ کدی نہ کرتا کہ نیشنلزم یا نیشن ءِ توکا صرف زبان نہیں، کینیڈا ءَ یا تو برطانیہ ءَ تو آ تو سئے زبان ہست۔ لیکن ہمارا یک قوم گوشاں یا افغانستان 40 سال جنگ بوگا ہے، گڑا صرف پشتون نہیں، افغان گڑا پشتون افغان بوتا، لیکن افغان ضرور نہیں پشتون بوتا، افغان قبیلہ بوتا، لیکن افغان حوالہ آ تنگی 40 سال جنگ رندم تقسیم یا نہ کنگا۔ اور قوم کے جو بھی قرارداد ذریعہ جوڑ نہ بی، ہزار سال تاریخ، روایات، مذہبی، عوامی، یہ بنیاد جوڑ بی۔ اور اے حوالہ ما چاراں تو ہمے سندھ ءَ گوں یک تعلقداری ہست کہ ہمے خلقی یا فوک لٹریچر ہم ظاہر انت۔ تو بنیادی ہبر ایش انت کہ آیا ہما نیشن ءِ تصور ءَ زاناں، ہما نیشنلزم ءِ بارو ءَ زاناں، یا صرف یک زبان ءِ بابت ءَ ہما پولیٹیکلی وتی مفاد ءِ خاطرا، وتی ارننگ ءِ خاطرا ہما آیا استعمال کنگ ءَ، قوم ءَ استعمال دھوکہ دیگ ءَ۔ اے علمی ڈسکورس ءِ، اے علمی بنیاد ءَ۔ لیکن بدقسمتی ایش انت کہ ادا علمی ڈسکورس نہ انت اور ہما ہرچی کہ اگر کنگا اوں آ یا آئی توکا یک بدنیتی مان یا آئی توکا دگہ کسے ایجنڈا مان انت۔ تو اے بلوچ ءِ من زمین بختاوری انت کہ بلوچ ءِ براہوئی زبان ہم است، سندھی ءِ توکا بلوچ استاں، سرائیکی یا لاسی، اے تو زیبائی، اے آزادی، اے دنیا ءِ توکا خوبصورتی ہمیش انت۔ دگہ ہمائی ریسورس، ہما یک نالائکی است، ہما کسے ریسورس ڈیولپ نہ کنگا۔ لیکن اے زبان ءِ رنگ ءَ رنگی بلینسنگ اور ایشرا ما وشی بھی، ٹھیک ہے، بچار، اے میرا خان زمان، آ وہدی ورنائی مخالف بوتاں، شہید بوتاں، نواب چونکہ شہید بوت، آئی لوگا حملہ بوتاں تو مخالف شہید بوتاں۔ تو مخالف بلوچ قوم است، بلوچ قوم ءِ بنیادی خصوصیت ہمیش انت کہ بلوچ قوم ءَ ہر کس کئے توانگی من جدی ءَ بلوچ قوم ءِ حصہ انت۔ اور اگر شما زانے، ہمے براہوئی بوتاں تو باقاعدہ رسم انت۔ آئرا ما گوشی مطلب یک قبیلہ ہے، پریمور قبیلہ ہے کہ کمزوری یا مطلب مینگل، فرض کا مینگل یک وقت آئی جنگ بھی، جیڑے بھی یا سرپند بھی کہ متی وتی برادری منا سپورٹ نہ کنگا، تو آئرا کہ ضرورت ہے، چاہے کہ وہ پیشہ کسے، ما مسئلہ استان، زرعی استان یا ایکس وائی زی ہر کس، تو آ مینگل اڈ کنگ ءِ رسم ءِ اڈ کنگ ءِ رند آ محمد سنی جوڑ بوت۔ محمد سنی مینگل جوڑ بوت۔ اے براہوئی تو موجود ہے۔ اور یہ نہیں کہ نسلی بنیاد ہے، نسلی بنیاد نہیں۔ بنا ہرچی کہ بوتا پولیٹیکل استعمال بوتا اور انوں ہم پولیٹیکل آئی استعمال بھی۔ لیکن ہمیں ورنا کم از کم یہ چیز نیشن، نیشن جوڑ جوڑ بھی آئی کمپوننٹس ہیں۔ بالکل واجہ ڈاکٹر صاحب، باز جوانیں اندازے شما مارا سرپدی دئیگا ئے۔ و ما یک گپا جناں کہ زمانگ ءِ یک ریسرچرے ایران ءِ، اے تقریباً 16 سال جرمنی ءَ روت ءُ ریسرچ کنت۔ آخر ءَ گڈسرا وتی ہما کیلکولیشن ءَ کہ کنت، گوشی کہ اگر کسے لوٹی دو ملک ءَ مزنیناں اصل ہما نیشن ءَ بدنت انت و حق انصاف ءِ مطابق ءَ امریکہ ءَ باید سرخ پوستاں بدنت، واجہ مستیں خان صاحب، باید سرخ پوستاں امریکہ ءَ بدنت، چونکہ امریکہ ءِ اصل باشندہ سرخ پوست انت۔ پدا ایران و اے دمگ ءَ اصل بلوچ، بلے بلوچ براہوئی بلوچ انت۔ باید بدنت، چیا کہ اصل باشندہ اے خطہ ءِ، اے سرزمین ءِ ہمے قوم و ہمے راج انت۔ بلے ادا انصاف نیست، ادا ناانصافی انت، ادا معاملہ باز پیچیدہ انت۔ گپ جنے گڑا تئی عمر کسان بیت۔ یک زانتکارے گوشتگ کہ ورنانی عمر سک باز کسان انت۔ پدا بلوچ ورنانی عمر وانندہ آنی نیم انت۔ اگر بلوچ ورنا وانندہ بہ بیت، گڑا آئی عمر اگر 60 سال ءَ، گڑا 30 سال ءَ گیشتر زندگ ءِ امید ءَ مہ کن، پرچا کہ اے جاور انچش انت، گپ جنئے سر روت انت، گپ نہ جنئے اوپار نہ رو مردم ءَ۔ واجہ گڈسر چونکہ وہد باز کم انت، مارا شارٹ کنگی انت وتی گپ۔ ما گڈسر یک جستے واجہ اسحاق ءَ کناں کہ چونکہ جست ما باز کن، بلے چونکہ وہد ءَ کسی ودار نہ کن۔ واجہ اسحاق صاحب، گوشگ بیت کہ زبان راج ءِ پجار انت۔ راج یا قومے کہ پجارگ بیت، بنیاد ءَ وتی زبان ءَ، پدا وتی پچ پوشاک ءَ، وتی دود ءُ ربیدگ ءَ۔ بلے ما ادا کمکے چو اے وڑا حیران منتگیں، زبان لس مہلوک ئیگ انت، عام مردم ئیگ انت، و عام مردم زبان ءِ امین انت۔ آئی ءِ دارگ ءِ مستریں سبب ہما لس مہلوک انت کہ آ زبان ءَ بداریت ءُ لوگاں گپ بکنت۔ بلے بلوچ ءَ وتی زبان، بلوچ براہوئی ءَ دوئیں اتکگ یک جاگہ سر کتگ کہ زبان دیمروی اگر کنت، گڑا آ زبان ءِ دیمروی کنوک، آئی ءِ پروموٹ کنوک ادیب انت، دانشور انت و نبشتہ کار انت۔ آیا سیاسی مردماں، تاجراں، دکانداراں، کاروباری مردماں، بیپاری کنوکاں، شپانک ءُ ایدگہ مردماں ذمہ واری نیست کہ وتی زبان ءَ دیما ببرنت؟ تہنا ادیب ءِ ذمہ واری؟ جوان، ڈاکٹر صاحب، اے جوانیں جستے و شریں سرحالے ہم، اے باز شایگان انت، ایشی سرا باز ہبر بوت کنت، بلے چونکہ وہد کم انت، من وتی گپا گونڈ گراں۔ چہ مئے کرا انوں نہ، بلکیں چہ اگاں ما گوستگیں زمانگ ءَ ہم وتی بچاریں، آئی ءِ توکا لہتے سیاستدان بوتگ انت کہ آہاں یک جوانیں رولے ادا کتگ، کم از کم یک کوششے کتگ۔ آئی ءِ توکا نواب شہید نواب اکبر خان بگٹی صاحب و چرآئی ءَ پیسر گل خان نصیر و دگہ اگاں یک دو مردم کہ آ لنککانی سرا حساب بنت کہ آہاں وتی زبان، وتی ماتی زبان، وتی راجی زبان درستاں چہ پیسر ارزشت داتگ۔ انوگیں وھد ءَ ما کسے سیاست ءِ سرا گپ چے بہ جنیں یا ما ہما مردم کہ وتی پولیٹیکل مردم آں، آہانی کجام گپ ءَ بہ جنیں یا کجام گلہ ءَ بہ کنیں؟ آہاں وتی زبان ءَ یک تشے ہم نزیکی نیست کہ آئی ءِ زبان مری شر، زندگ بی شر، آئی ءِ شاعر نادراہ بی شر، آئی ءِ گشندہ۔ مئے کرا ہمے زوتاں یک دو انچیں تجربہ گوما مئے جندئے گوما بوتگ کہ تو ہم سرپد ئے کہ مئے بلوچی ءِ گشندہاں کہ آ نادراہ باں کایاں ادا کراچی ءَ، تو ئے دست گرئے، دگہ سنگتے دست گپت ئے یا تئی نبشتہ کارے بہ بیت۔ ما کسے سوشل میڈیا جار جنیں کہ جو پلاں شاعر یا گشندہ یا نبشتہ کار بیمار ایں، آئی واسطہ 10 روپیہ 100 کلدار چندہ بدیے۔ اے باز بژنی گپے کہ ما وتی راج ءِ ہما کہ شاعرے، نبشتہ کارے، گشندہ ایں، آئی ءَ کسے پنڈینے لوگ پہ لوگ ءَ اشی واسطہ چندہ بکنیں۔ تو اے استمان توکا من تو نشتگیں، چوشیں درورے یا چوشیں مثالے منا پیش بدار۔ انو کسے عمر شریف کسے نادراہ بیمار ات، آ کسے چار روچ توکا، ہفتگے توکا، آ کسے امریکہ برت و سر کو، مرگ و زندگی و خدا تعالی جند ایں۔ بلے آ وتی درقوم کہ مئے کش گورا نشتگاں، آ وتی زبان ءَ چچو ارزشت دیاں، آ وتی کسے زبان ءِ کار کنوکاں چچو ارزشت دیاں، ہما کہ تئی زبان ءِ ہیروز استاں، آہاں چچو ارزشت دیاں۔ اے کرا انگتا آ سوچ ءِ جند یا پگر ءِ جند ودی نہ بوتگ۔ تو زبان ءِ گپ ءَ جنئے، منی تئی سیاستدان استاں، تو اشانی لائبریری ءَ یا اشانی لوگاں کہ ہما شیلف لگتگاں، من ترا پجار گوشاں کہ اشانی لوگا اے سیاستدان انت کہ یک بلوچی کتابے در نئیت انت، ابید چہ لہتیں مردماں کہ آہاں گوں بلوچی ءَ کسانیں نزیکی است انت۔ تو وتی زبان ءَ نہ وان ئے، تو وتی زبان ءِ کار کنوکیں مردماں دوست نہ دار ئے، تو وتی ریسرچرانی سرا دست ایر نہ وال ئے، تو وتی گشندہانی سرا دست ایر نہ وال ئے، و من تئی زبان کس چون مانی، تئی زبان ءَ کئے کار کن؟ زبان ءِ ہمے کہ لنککانی سرا حساب باں، اے و بے کماری ءِ آماچ انت۔ ہما کہ تئی بلوچی ءِ گشندہ، تئی کلاسیکل گشندہ، منی تئی ہسٹری ءِ بلوچی ءِ کہ مرچی من تو ایشی سرا پہر بندیں کہ رند و لاشار ءِ جنگ ءَ بگر تئی رومانوی داستان ءِ قصہ ہاں۔ اے سجہیں داستان ہمے پہلواناں سینہ تا سینہ آورتگ ءُ مارا سر کتگ ءُ مرچی پدا ما ہمیشانی سرا ریسرچ کتا ءُ کتاب نبشتہ کتا، بلوچی ہسٹری نبشتہ کتا۔ تو منا اے گپا ڈاکٹر صاحب بگوش کہ مئے ہمے پہلوانانی روچ سال و زمانگ گوزاں، اشانی سال روچ ءَ کہ دارے ما واب ایں۔ سیاستدان، عام مہلوک، اگاں یک جہدے کنت، کسے چیزے کنگا ایں، آ کسے یک سیاسی سوچے داری وتی وسا لہتے جاگہ کنگا ایں۔ ڈاکٹر یوسف صاحب، مستی خان صاحب نشتہ، کجام نہ کجام جیڑہ بھی آ چست کاں یا دگہ تئی ہما شاعرے یا نبشتہ کارے چیزے نبشتہ کنگا ایں۔ باقی آ نیمگا ما پشت کپتگیں۔ سلام۔ لک منت واجہ، چونکہ وہد باز کم انت و دگہ ہم مراگش دیوان ہستن و ما وتی استاد واجہ ڈاکٹر منظور صاحب منت گراں کہ مئے دیوان اتک زیبدار کت، واجہ سر خاموش ہے ہم شما گپ جنگ۔ ٹھیک ہے سر۔ دو گپ واجہ جنگ کہ گڈ سر رندا گڑا ما ایشی آسرا باریں۔ جی۔ مہربانی اے وجہ کہ باید ماتگاں اے نوجوان باید ایشانا کم معلومداری بی کہ اما چون اے سماج توکا ادیب گپ کنا دانشور بنیادی وڑ اٹ ادیب مرے، شاعر مرے، اونا کاریم دا اف کہ سماج جوڑ کے، دا اونا کاریم اف۔ داڑے اسہ غلط پوائنٹ اس کننگانے کہ جی ادیب شاعر زبانے کٹک، راج جوڑ کے، دا اونا کاریم اف۔ دا حقا کہ ادیب شاعر بنیادی طور آ اونا ہچو نظریہ اس مفک، او ڈسپلن it مفک، ڈکٹیٹ مفک۔ اگر ڈکٹیٹ مس، فرمائش آ لکھا، ادب سرپد۔ تو دا خاطر اونا تینا نظریہ اس مننگ کیک، لیکن پارٹی بنیاد آ ادیب دانشور ممکن اف۔ ارٹمیکو ہیت دادے کہ ہراکہ خواجہ ہیت ءِ کرے زبان خوانفنگر جوانو ہیت اسے، لیکن دادے کہ نن تو بندغ کس ارے کہ نصاب ءِ جوڑ کننگ ءِ چار ہرا کہ ارے نصاب نا ضرورت آتے پورا مرے، ہرا کہ دا وخت ہم نصاب نوشتہ مسنے، او تعلیم تو ارے رنگی مرے۔ داخہ نزور، داخہ مطلب دادے خوانفنگ ننا چنا پین کنفیوز مرے۔ او ارٹمیکو ہیت باید ہمے دا مرے کہ اگر پاکستان ٹی اسٹیبلشمنٹ اسے، او داڑے پولیٹیکل پارٹیز آتے کنٹرول کیک، جنگ تے کنٹرول کیک، تو داڑے پولیٹیکل ننا جند ئنا اسٹیبلشمنٹ آک مرے، اور ادبی اسٹیبلشمنٹ آک مرے۔ بلوچی اکیڈمی مرے، براہوئی اکیڈمی مرے، براہوئی سوسائٹی، دا اسٹیبلشمنٹ جوڑ مسنو۔ دا گڑاس بندغ آتا ءُ۔ کس بیوروکریٹ اسے، کس وکیل اسے، کس ریٹائرڈ سیکرٹری اسے، کس ریٹائرڈ ایجوکیشنسٹ اسے، بسنو، فنڈ آک اوتنو، اوتا دوٹی ءِ۔ اور ہموفک ارے، ننے دا پارہ کہ جی ہرا وخت کہ نن شروع ٹی ہنگام مسن جی، ادب نا سیاست پر، خاص کر نیشنلزم اسہ مطالعہ سرا کتس۔ لیکن اگر قوم پالیٹکس اٹی اوار مفک، ورنا پالیٹکس اٹی اوار مفسہ، تو پین کس اوتے حکمرانی کے۔ لیکن ایلو کنڈ آ نن دا خنان کہ سندھ ئنا ہندا گڑاس شاعر ادیب آک اسر، او دا گڑا ءِ درآمد کننگ نا کوشش کریر بلوچستان ٹی، کہ جی براہوئی جتا ءِ، براہوئی دا ہیت بھاز مسر۔ لیکن ننا مخلوق بلوچستان اٹی نن تینا ادب نا وارث اُن، نن تینا زبان نا وارث اُن۔ کس نا ننے ضرورت اف کہ او برے ننا دو آ تینا سیخا ایتے، نن تینا لائق اُن، تینا زبان نا، قوم نا، اور ارٹمیکو دادے کہ اگر پولیٹیکل پارٹی دا ننا ہیت ءِ کرسا خاموش ءِ، تو دا خاموش ءِ دادے کہ نیشنلزم ہندن کہ اونا گڑاس برج آکو، ہرافتے کس نیشنلزم نا سیاست ءِ کیک تو زبان اور کلچر آن بغیر نیشنلزم مننگ کپک۔ زبان اف تو نا نیشنلزم مننگ کپک، نا کلچر غائب ءِ تو نا نیشنلزم مننگ کپک۔ تو دا بیماری نن تو کل آ افک۔ اور براہوئی ٹی ہخس کتاب نوشتہ مسنو، اٹ ارے کہ خواننگ نا قابل ءُ، نن پانن ریڈرز if. کتاب ٹی گڑاس مرے۔ نن دائسکا بدقسمتی اٹ، بدقسمتی اٹ براہوئی بلوچی زبان کرے علمی زبان جوڑ متنے۔ اور ایلو کنڈ آ نن اصطلاحات آتا بھرمار ءِ۔ اصطلاحات ہمو وخت آ مریک کہ نا زبان علمی سطح غا سر مرے۔ ننا زبان دائسکا 90% شاعری نا ادب ءِ۔ اور اوٹی ہم نن ہرا کہ ہندوستان نا ادب ءِ، اونا کاپی پیسٹ چلیک ٹی ءِ۔ تو ادیب آک ادیب سرپند، قبضہ گیریت ءِ، ادبی اسٹیبلشمنٹ آکو، مرضی انتا، کس ءِ اتیر، کس ءِ ایر، زبان نا بنا ای ہم دعویٰ کیوہ کہ تنتو غلط ءِ، تنتو دا زبان کنا حیثیت انت کہ نن زبان نا خذمت کے۔ ہراکہ ہزار آ سال آ تینا وجود ءِ تخانے زیبائی تو، ہاں، زبان نا بنا نن کن نن کٹان۔ نن کرے عہدہ نن کرے بنگلہ غاک خواجہ مسنو، گاڑی تا بینک بیلنس، پین قوم بایدے کہ ننا احتساب ءِ کے، اکاؤنٹیبلٹی ءِ کے۔ نن کہ چار خلق ہیت آک بھاز ءُ، دا موضوع آ بایدے کنٹینیوسلی گپ مرے۔ انتئے کہ دانا علمی پہلو ہم ارے، دانا پولیٹیکل پہلو ہم ارے، دانا بے شمار پہلو ہرا اسہ نشست اٹی ممکن افک کہ انصاف کننگ مرے۔ لیکن ہراکہ نم ورنا نمے آن نم خوان کتاب، کتاب آن بغیر ہچو قوم اس مستی متنے، ہچو تحریک اس کامیاب متنے۔ اور کتاب ءِ، کتاب اف کہ صرف خوان تو بس، ہرا کتاب نے نا انسانی سماجی سروکار تو اوار مرے۔ اور نم خوانبو، نم رشین لٹریچر، فرانسیسی، دنیا نا ہر، گڑا تینا زبان نا ہم نوشتہ کبو، گڑا نمے خواننگ نا ضرورت مفرو۔ اور اگر نم خوانتویرے، نم تو کتاب متو، نم کتاب دوست متویرے، تو اینو نا ہرا دنیا نا یلغار ءِ، ہراڑے اینو کمپیوٹر علم ءِ، اور دنیا ریسرچ نا بنیاد آ، ٹیکنالوجی نا بنیاد آ رول کننگ اٹی ءِ، امریکن ٹیکنالوجی نا، اور ٹیکنالوجی نا بنیاد علم ءِ، علم انا بنیاد ریسرچ، ڈیٹا، دا لفظ اس تو شاید بلوچ قوم کنا خیال اسہ بھاز نازک ءُ صورتحال اس زندہ ہم مننگ کیک، ختم ہم مننگ کیک، انتئے کہ انسان نا کل آن بھلا قوم اسے نا گڑتی ہمودے آ مریک ہرا وخت اونا تہذیب آ حملہ مریک، ہرا ٹائم آ ویلیوز آتیا، اقدار آ حملہ مریک، اور او گڑاتے خن تیٹ خننگ اٹی۔ تو نن، ننا نسل انت کرے، نن ہچ کتو، ای کم از کم مننگ ءُ اعتراف کیوہ کہ نن قوم ءِ ہچ کنٹریبیوٹ کتنن۔ نم نن کہ چاپ خبر، نم ننا احتساب۔ History maker. منت وار، منت وار واجہ ڈاکٹر منظور صاحب، واجہ شاہ صاحب خاموش۔ گڈسرا۔